أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. إنا لله وإنا إليه راجعون. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم اغفر له وارحمه مرحوم أبينا محمد نور الله مرقده واعف عنه وعافه وأكرم نزله ووسع مدخله واعثله بالماء والثلج والبرد ونقه من خطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعذه من عذاب القبر أو من عذاب النار. اللهم أوصل مثل ثواب ما قرأناه إلى حضرة حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم وإلى حضرة جميع الأنبياء والمرسلين وإلى حضرة أهل الخير كلهم أجمعين. اللهم زد لهم شرفا على شرفهم وفضلا على فضلهم. اللهم بحقهم وبجاههم يسر عسيرنا وسهل أمورنا واقض حوائجنا وأد ديوننا واشف أمراضنا وأمراض مرضانا يا أرحم الراحمين. اللهم وإلى حضرة أرواح آبائنا وأمهاتنا وإلى حضرة من ماتوا منا اللهم اغفر لنا ولهم وارحمنا وإياهم واجمع بيننا وبينهم في دار جناتك النعيم مع عبادك الصالحين. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورنا ولا قبورهم حفرة من حفر النيران. اللهم آنس وحشتهم وآمن روعتهم ونفس كربتهم ونور محلتهم وارفع درجتهم وكن لنا ولهم وبنا وبهم حفيا. اللهم وارحم ما كان من السيئات في تروسهم وافسح لهم ما ضاق من رموسهم واجعل لي حور الكواعب من أنسهم وأنيسهم. اللهم وما أتوك به من حسنة فتقبلها وما أتوك به من سيئة فتجاوز عنها. اللهم أبدلهم دارا خيرا من دارهم وأهلا خيرا من أهلهم وجيرانا خيرا من جيرانهم. اللهم أدخلهم الجنة وأعذهم من عذاب القبر وفتنته ومن عذاب النار. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات يا قاضي الحاجات برحمتك يا أرحم الراحمين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. كلما ذكره الذاكرون غفل عن ذكره الغافلون والحمد لله رب العالمين. إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاسات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم، إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم، لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب، فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب عليم. قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون.
بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلكم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون. فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون. إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون. هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون. لهم فيها فاكهة ولهم ما يدعون. سلام قولا من رب رحيم. وامتازوا اليوم أيها المجرمون. ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين. وأن اعبدوني هذا صراط مستقيم. ولقد ضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون. هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون. ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين.
أولم يروا أنا خلقنا لكم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يصرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم جددوا إيمانكم ونظروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم عليها نحيا وعليها نموت وعليها نبعث إن شاء الله. بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وزد وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لمن ألوذ به سواك عند حلول للحديث العميم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يليق رسول الله جاهك بي إذا الكريم تحال لا باسم منتقم مولاي صل
لم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك دنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلات عظمت إن الكبائر في الغفران كالأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة بحين يقسمها تأتي على حسب العصيان في القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجاء غير منعكس لديك واجعل حساب بغير منخرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والطف بعبدك في دارين إن له صبرا متى تدعوه الأهوال ينحزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وذل صحبي صلاة منك دائمة على النبي بمون هل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مرنا حتى عذابا في الباني ريح الصبا وأطراب العيسى بالعيسي بالنعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن نبي بكر وعن عمر وعن علي وعن
عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عشير الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات يا قاضي الحاجات حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللهم اغفر له وارحمه مرحوم أبينا محمد نور الله مرقده وعف عنه وعافه وأكرم نزله ووسع مدخله وعسله بالماء والثلج والبرد ونقه من خطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعذه من عذاب القبر أو من عذاب النار رحمن رحيم ما يا ملك الجبار يا ملك الملوك يا راج سيدا يا غفور رحيم يا കാരുണ്യ കടലായ അല്ലാഹ് പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയിൽ ഹബീബുൽ വറാ സയ്യിദുൽ വുജൂദ് ആരംഭപ്പൂവായ മുത്തിലും മുത്തായ ഹബീബന മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുഹളറത്തിൽ വെച്ചുള്ള ഈ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ് പടച്ചവനെ ഞങ്ങൾ ഇങ്ങനെ ഒരു മജ്ലിസ് നടത്തുന്നത് ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട ഷഫീഖയുടെ വന്യപിതാവ് മർഹൂം അബീന മുഹമ്മദ് നവ്വറല്ലാഹു മർഖദ ആ ഉപ്പയുടെ ആണ്ടിൻ്റെ ദിവസത്തിലാണ്, അതും പരിശുദ്ധ മദീനയിലാണ് ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയിരിക്കുന്നത്. അല്ലാഹുവേ, മുത്തുനബി തങ്ങളുടെ ഈ തിരുഹളറത്തിൽ നിന്നുള്ള ഈ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, ഇന്നലകളിൽ ഞങ്ങൾ ഈ വിവരമറിഞ്ഞപ്പോൾ തന്നെ ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുറൗള ഷരീഫിൽ പോയി, അവിടുത്തെ ഹുജറത്തു ഷരീഫിൽ പോയി ഇങ്ങനെ ഒരു മജ്ലിസ്. ഹബീബായ തങ്ങളെ, അവിടുത്തെ തിരുനോട്ടം ആ ഉപ്പയുടെ ഖബറിലേക്ക്, അവിടുത്തെ റൂഹിലേക്ക് വേണം യാ റസൂലല്ലാഹ്. ഉൻദുർ ഹലനാ യാ ഹബീബല്ലാഹ്. പരിശുദ്ധ ഖുർആൻ, പരിശുദ്ധ റൗള ഷരീഫിൽ വഖഫ് ചെയ്തുകൊണ്ടുള്ള ഈ മനോഹരമായ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഇന്നത്തെ റൗള ഷരീഫിലുള്ള നോമ്പ് തുറയുമെല്ലാം നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഓരോ കരക്കാച്ചീളുകളുടെയും സവാബ് ആ ഉപ്പയുടെ ഖബറിൽ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, ആ ഉപ്പയെ ഞങ്ങൾ കണ്ടിട്ടില്ലെങ്കിലും അല്ലാഹുവേ, നിൻ്റെ അടിമയെന്ന നിലക്കും ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ ഉമ്മത്തിൽപ്പെട്ടൊരു മെമ്പർ എന്ന നിലക്കും പ്രിയപ്പെട്ട ഷാഫിയുക്കയുടെ വന്യപിതാവെന്ന നിലക്കും ഞങ്ങളുടെ ഖൽബിൽ വലിയ സ്ഥാനമാണ് റബ്ബേ. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, ചെയ്യുന്ന ഓരോ കർമ്മങ്ങളും അമലുകളും നീ ഇഷ്ടപ്പെടുന്ന, തൃപ്തിപ്പെടുന്ന, പൊരുത്തപ്പെടുന്ന അമലുകളാക്കണം
നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ നിൻ്റെ ഉമ്മത്തിന് വേണ്ടി, അല്ലാഹുവേ നിൻ്റെ അടിമകൾക്ക് വേണ്ടി ഒരുപാട് ഖിദ്മ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അവസാനം ഞങ്ങൾ മരണപ്പെട്ടു ഖബറിൽ കിടക്കുന്ന സമയത്ത് ഞങ്ങളെ അറിയാത്ത, ഞങ്ങളെ കണ്ടിട്ടില്ലാത്ത, ഞങ്ങളെക്കുറിച്ച് ഒരു കാര്യവും അറിയാത്തവർ ഞങ്ങളുടെ മരണശേഷം അറിയുകയും ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ധാരാളം ദിക്ർ ഖുർആനുകൾ ഓതുന്ന ഒരുപാട് സ്വാലിഹീങ്ങളെ നൽകണേ അല്ലാ. ചെയ്ത അമലുകൊണ്ട് ഞങ്ങൾക്ക് രക്ഷപ്പെടാൻ കഴിയുകയില്ലെന്ന് ഞങ്ങൾക്കറിയാം. പക്ഷേ ഞങ്ങളുടെ അമലുകളുടെയും ചെറിയ ചെറിയ സൽക്കർമ്മങ്ങളുടെയും ബറക്കത്ത് കൊണ്ട് അതിന് ബറക്കത്തുണ്ടോ ഇല്ലേ എന്ന് നീയാണല്ലോ തീരുമാനിക്കുന്നത്. നിൻ്റെ ഖജനാവിൻ്റെ വിശാലത കൊണ്ട് ഞങ്ങളെ നീ പരിഗണിക്കണേ അല്ലോ. ഞങ്ങളുടെ വന്യപിതാവിന് വേണ്ടിയാണ് ഒരുമിച്ച് കൂടിയിരിക്കുന്നത്. പടച്ചവനെ ഒന്ന് ചെയ്താൽ 1000 10,000 ലക്ഷോപലക്ഷം പ്രതിഫലം ലഭിക്കുന്ന മസ്ജിദുൽ ഹറമിൽ വെച്ചുള്ള ഈ മജ്ലിസും നോമ്പ് തുറയും ഇഫ്താറും അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുനോട്ടം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ ഓതി വെച്ച 100 കണക്കിന് ഖത്മുൽ ഖുർആനും ലക്ഷക്കണക്കിന് ദിക്റുകളും ഫാത്തിഹയും ഇഖ്ലാസും സൂറത്തു യാസീനും മുൽക്കും ആ ഉപ്പയുടെ ഖബറിൽ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. സ്വലാത്തിൻ്റെ ഹുലുകാർ ഓരോരുത്തരും പടച്ചവനെ ഓതി വെച്ച ഓരോ ഹദിയകളും ആ ഉപ്പയുടെ ഖബറിൽ നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ആ ഉപ്പയുടെ ഖബർ വിശാലമാകാൻ, സ്വർഗമാകാൻ, മക്കളെ കൊണ്ട് സന്തോഷിക്കാൻ, പടച്ചവനെ മക്കളിലൂടെ ആനന്ദം ലഭിക്കുന്ന ഉപ്പയാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളാക്കിയ ഈ രൂപത്തിൽ വഴിതെറ്റാതെ നല്ലൊരു ലക്ഷ്യസ്ഥാനത്തെത്തണമെന്നുള്ള കഠിനാധ്വാനം ചെയ്ത ആ ഉപ്പയുടെ പരിശ്രമം കൊണ്ട് തന്നെയാണ് ഞങ്ങൾ ഇങ്ങനെയുള്ള നല്ല മേഖലകളിൽ എത്തിപ്പെടാൻ കാരണം. ഇനി ഞങ്ങൾക്ക് ആ ഉപ്പയെ മറക്കാൻ കഴിയുകയില്ല റബ്ബേ. ഞങ്ങളുടെ ഉപ്പമാരാണ് ഞങ്ങളുടെ അടിസ്ഥാനം. പടച്ചവനെ ആ ഉപ്പയുടെ ദറജ നീ ഏറ്റണേ അല്ലാ. പ്രത്യേകിച്ച് ഹബീബരായ മുത്തുനബി തങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട നാമം കൊണ്ട് അനുഗ്രഹീതമായ മർഹൂം അബീന മുഹമ്മദ് ആ ഉപ്പ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. യാ റസൂലല്ലാ, പരിശുദ്ധ ജന്നത്തുൽ ബഖീഇന്റെ അഹ്ലുകാരാക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾക്കെല്ലാം ജന്നത്തുൽ ബഖീഇൽ അന്തി ഉറങ്ങാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ ഷാഫിഖാനെ അറിഞ്ഞതു മുതൽ പടച്ചവനെ ആ കുടുംബത്തിന് വേണ്ടി പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയിൽ പലപ്പോഴും പരിശുദ്ധ റൗള ഷരീഫിൽ വെച്ചും ദുആ ചെയ്യുന്നത് ഖബൂലാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ദുന്യവിയും യുമായ എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും നീ നിറവേറ്റണേ അല്ലാ. ഇറങ്ങിത്തിരിക്കുന്ന എല്ലാ മേഖലകളിലും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ സമ്പത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ സന്താനങ്ങളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഭാര്യ മാതാപിതാക്കളിലും അവരുടെ കുടുംബങ്ങളിലും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവരുടെ ദുന്യവിയും മുഖ്റവിയുമായ ജീവിതം നീ, പരലോക ജീവിതം എല്ലാം നീ തരപ്പെടുത്തണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളുടെ അഹ്ലുകാർ പലരും ഖബറിലാണ്. ഞങ്ങളുടെ ഗുരുനാഥന്മാർ പലരും ഖബറിലാണ്, രോഗശൈലിയിലാണ്, പലരും ആഫിയത്തില്ലാത്തവരാണ്. അല്ലാഹുവേ മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ സ്വവാബിനെ നീ എത്തിക്കണേ അല്ലാ. ഖബർ വിശാലമാക്കണേ അല്ലാ. ഖബർ സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങൾക്ക് വേണ്ടപ്പെട്ടവർ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ. ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ. ദീർഘ ആയുസ് നൽകണേ അല്ലാ. എല്ലാവർക്കും നീ ഹിമ്മത്ത് നൽകണേ അല്ലാ. തോഖത്ത് നൽകണേ അല്ലാ. ഹിഫ്ള് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ സഹോദരിമാർക്ക്, സഹോദരന്മാർക്ക്, മരുമക്കൾ, ചെറുമക്കൾ എല്ലാവർക്കും, വല്യുപ്പമാർ, വല്യുമ്മമാർ എല്ലാവർക്കും നീ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ. പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഈ റമളാൻ മാസം ഞങ്ങളിൽ നിന്നും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ചിന്തകൾ കൊണ്ട്, പാരായണങ്ങൾ കൊണ്ട്, അമലുകൾ കൊണ്ട്, സൽക്കർമ്മങ്ങൾ കൊണ്ട്, പടച്ചവനെ നോട്ടം കൊണ്ട്, കേൾവി കൊണ്ട്, നടത്തം കൊണ്ട് എല്ലാം നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഒരു ന്യൂനതകളും ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നീ വരുത്തല്ലേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മനസ്സിൽ നീറുന്ന വേദനിക്കുന്ന ഒരുപാട് പ്രയാസങ്ങളുണ്ട്, വിഷമങ്ങളുണ്ട്, രോഗങ്ങളുണ്ട്. അതിലേറെ മനസ്സിൽ റബ്ബേ വെച്ചിരിക്കുന്ന ഒരുപാട് മുറാദുകളുണ്ട്. നീയാണ് തീരുമാനിക്കുന്നവൻ. ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള മുറാദ് നിനക്കറിയാം റബ്ബേ. എല്ലാം നീ കബൂലാക്കണേ അല്ലാ. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഖൈറാണെങ്കിലും റബ്ബേ ഷർറാണെങ്കിലും അത് നീയാണ് തീരുമാനിക്കേണ്ടത്. പടച്ചവനെ ഖൈറിലേക്ക് ഞങ്ങളെ നീ എത്തിക്കണേ അല്ലാ. ഖൈറിൻ്റെ അഹ്ലുകാരാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ സമ്പത്തിൻ്റെ കാര്യത്തിലും, ഞങ്ങളുടെ ബിസിനസ്സിൻ്റെ കാര്യത്തിലും, ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൻ്റെ കാര്യത്തിലും ഖൈറായൊരു മേഖലയിൽ നീ എത്തിക്കണേ അല്ലാ. ഖൈറല്ലാത്തൊരു ഷർറിലേക്കും ഞങ്ങളെ നീ അടുപ്പിക്കല്ലേ അല്ലാ. പടച്ചവനെ ഖൈറാണോ
ഞങ്ങൾക്ക് എന്തു പ്രതിസന്ധി വന്നാലും അത് തരണം ചെയ്ത് അതൊരു സൽക്കർമ്മമായി കണ്ടുകൊണ്ട് എല്ലാ മേഖലകളിലും ഞങ്ങളെ നീ വിജയിപ്പിക്കണേ അല്ലാ. റബ്ബേ ഹുസ്നുൽ ഖാത്തിമ നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ ഒരുപാട് പാവങ്ങളെ കണ്ണീരൊപ്പാൻ, ഒരുപാട് ഫഖീറു മിസ്കീന്മാരെ കണ്ണീരൊപ്പാൻ, അവർക്ക് വേണ്ടി ഖിദ്മ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളോതിയ ദിക്ർ യാസീൻ ഖുർആൻ പാരായണങ്ങളെല്ലാം നീ കബൂലാക്കണേ അല്ലാ. നീ കബൂലാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മൗലിദ് സ്വലാത്തുകളെല്ലാം നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ബിഹഖിൻ നബിയിൽ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. റബ്ബേ ഞങ്ങളുടെ ഇൽമിൻ്റെയും ഞങ്ങളുടെ ആദർശത്തിൻ്റെയും ഞങ്ങളുടെ ഈമാനിൻ്റെയും നിറകുടമായ സുൽത്താനുൽ ഉലമാ ശൈഖുനായ പി ഉസ്താദ്, അല്ലാഹുവേ ശൈഖുനായ പി ഉസ്താദ്, അല്ലാഹുവേ ശൈഖുനായ പി ഉസ്താദ് ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ, ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ, ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ. ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ, ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ, ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ. ദീർഘായുസ്സു നൽകണേ അല്ലാ, ദീർഘായുസ്സു നൽകണേ അല്ലാ, ദീർഘായുസ്സു നൽകണേ അല്ലാ. ഒരു ഐനിലും ഒരു ഷർറിലും ഒരു ബലാ മുസീബത്തുകളിലും ഒരു സിഹറുകളിലും നീ പെടുത്തല്ലേ അല്ലാ. ആഫിയത്ത് കുറവാണ്, ഒന്നും താങ്ങാനുള്ള ശേഷി ഞങ്ങളുടെ ശൈഖുനാക്കില്ല. ഞങ്ങൾക്ക് വേണ്ടിയാണ്, ഉമ്മത്തിന് വേണ്ടിയാണ് ഉറക്കമൊഴിഞ്ഞുകൊണ്ട് ഈ വാർദ്ധക്യ സമയത്തും അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും എല്ലാം ഓടി നടക്കുന്നത്. പതറിപ്പോവാതെ അല്ലാഹുവേ നല്ല ആർജവത്തോടെ മുന്നോട്ട് നീങ്ങുന്നതിന് പിന്നിൽ പ്രവർത്തിക്കുന്ന ഖാദിമീങ്ങൾ, അവിടുത്തെ മുഹിബ്ബീങ്ങൾ, അവിടുത്തെ ശിഷ്യഗണങ്ങൾ, അവിടുത്തെ മുഹിബ്ബീങ്ങൾ, അല്ലാഹുവേ ഉസ്താദന്മാർക്ക് തങ്ങന്മാർക്ക് അല്ലാഹുവേ നീ ആഫിയത്തും ആരോഗ്യവും അവർക്കും റഹ്മത്തിൻ്റെ കാവലി പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയിൽ നിന്ന് നൽകണേ അല്ലാ. സുൽത്താനുൽ ഉലമയ്ക്കും അവിടുത്തെ പ്രിയപ്പെട്ട മകൻ ശൈഖുനാ ഹകീം അസ്ഹരി ഉസ്താദിനും പടച്ചവനെ അവിടുത്തെ മക്കൾ റബ്ബേ എല്ലാ മക്കൾക്കും പേരമക്കൾക്കും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. കണ്ണേറിൽ നിന്നും ഷെറിൽ നിന്നും റബ്ബേ എല്ലാ മുസീബത്തുകളിൽ നിന്നും അവരെ നീ കാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ ശൈഖുന ഇവിടെ നിയോഗിച്ച ഓരോ സൽക്കർമ്മങ്ങളുടെയും ഓരോ വിത്തുകളെയും പാകിയിട്ടുള്ള എല്ലാ നന്മമരങ്ങളെയും അതിനെ വേണ്ടതുപോലെ പരിപാലിക്കേണ്ടത് അവിടുത്തെ മക്കളും അവിടുത്തെ ശിഷ്യഗണങ്ങളുമാണ്. എല്ലാവർക്കും ഈ പരിശുദ്ധ മദീനയിൽ നിന്നുള്ള തിരുനോട്ടം നൽകണേ അല്ലാ. നോളജ് സിറ്റി എന്ന ഇസ്ലാമിൻ്റെ അഭിമാനമായ, കേരളത്തിൻ്റെ അഭിമാനമായ, പടച്ചവനെ ലോകമുറ്റു നോക്കുമ്പോൾ കേരളത്തിന് അഭിമാനമായ, ഇന്ത്യക്ക് അഭിമാനമായ മസ്ജിദുൽ അസാറും നോളജ് സിറ്റി പടച്ചവനെ ജാമിഉൽ ഫുതൂഹ് അവിടുത്തെ സ്ഥാപകർക്കും അവിടുത്തെ ഓരോ സ്റ്റാഫുകൾക്കും അല്ലാഹുവേ അവിടെ സന്ദർശിക്കുന്നവർക്കും അവിടെ ജോലി ചെയ്യുന്നവർക്കും അവിടെ സ്ഥാപനങ്ങൾ ഇടുന്നവർക്കും ലക്ഷ്യങ്ങൾ വെക്കുന്നവർക്കും ക്കുമെല്ലാം നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവിടുത്തെ പഠിതാക്കളിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവിടുന്ന് സഹായിച്ചവർ ആരൊക്കെയാണോ, ഒരു രൂപ നൽകി സഹായിച്ചവരാരാണോ അവർക്കെല്ലാം നീ പരിശുദ്ധ മദീനയുടെ ബറക്കത്തിനെ നീ നൽകണേ അല്ലാ, നീ നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ പ്രിയപ്പെട്ട ഷാഫിഖയ്ക്കും അവിടുത്തെ കുടുംബത്തിനും അവിടുത്തെ സുഹൃത്തുക്കൾ റബ്ബേ അവിടുത്തെ മുഹിബ്ബീങ്ങൾ പടച്ചവനെ ഷാഫിഖാൻ്റെ പിന്നിൽ ഖിദ്മ ചെയ്യുന്നവർ പടച്ചവനെ എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. സുൽത്താനെ അടക്കം എല്ലാവർക്കും നീ ആഫിയത്തും ആരോഗ്യവും അവരുടെ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ അവരുടെ എല്ലാ വിഷമങ്ങളും മാറ്റി അവരുടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകി വലിയ പദവിയിൽ നീ എത്തിക്കണേ അല്ലാ, വലിയ സ്ഥാനത്തെത്തിക്കണേ അല്ലാ. അറിയപ്പെടുന്ന ട്രാവൽസാക്കി മാറ്റണേ അല്ലാ. വലിയ മേഖലയിൽ നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ നീ ഖൈറിൻ്റെ ഹുലുകാര കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ, നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അവരാഗ്രഹിക്കുന്നതിനേക്കാളും മനോഹരമായ ഒരു ലക്ഷ്യസ്ഥാനത്തും ജീവിതത്തിലും എത്തിക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ സുൽത്താനുൽ ഉലമയോടൊപ്പമുള്ള ആ ഒരു സഹവാസം നീ എന്നും നീ നിലനിർത്തണേ അല്ലാ. പരിശുദ്ധ മദീന നിവാസികളാക്കണേ അല്ലാ. മദീന പുൽകാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുമ്മ ശഹ്റ ശരീഫ റമളാന ഷാഹിദൻ ലനാ ലാ ഷാഹിദൻ അലൈനാ വജഅലിൽ ഹുജ്ജതൻ ലനാ ലാ ഹുജ്ജതൻ അലൈനാ. അല്ലാഹുമ്മ അഅ്തിഖ് رقابنا ورقاب آبائنا وأمهاتنا. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. أشهد أن لا إله إلا الله استغفر الله أسألك الجنة أعوذ بك من النار. اللهم ارحمنا يا أرحم الراحمين. اللهم اغفر لي ذنوبي يا
أرحم الراحمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. أوصيكم بالدعاء. السلام عليكم ورحمة الله وبركاته.